ایں طریقے ہیرو ودی مریندی ہے۔ ہݨ مال کٹھا کریندے کھڑے۔ السلام علیکم جی، محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں ویور، اساں آئے ودے سے ایں ٹائم اوکاڑہ، تے اوکاڑے دے وچ اساں اوکاڑے دے دیہات وچ آئے کھڑے ہیں۔ تے اڄ اساں 2 مہینے بعد اساں ولاگ پئے بݨیندے ہیں۔ او ایں وجہ توں بݨیندے پئے ہیں، اساں کافی زیادہ سوچی رکھے کہ اساں اپݨی جیڑھا کم کریندے ہیں مزدوری وغیرہ، تاں ایندا ولاگ بݨاؤں کہ نہ بݨاؤں۔ تاں ول اساں آکھے ہک یوٹیوبر دا کم ہے کہ اپݨی زندگی دی ہر چیز شیئر کرنا اپݨے ویوراں نال۔ تاں ویور، اساں ایں ولاگ وچ جیڑھی جیڑھی مزدوری کریندے ہیں، جیویں کریندے ہیں، جیویں اساں کم کار کریندے ہیں، چاولاں دا کم کریندے ہیں، تے او اڄ تہاکوں او مزدوری وغیرہ ݙکھیسوں، جیویں جیویں اساں کریندے ہیں، جو جو طریقہ ہوندے۔ تاں ویور، ایں ٹائم اساں آئے کھڑے سے بہاراں دے وچ، تے شہر دا ناں ہے اوکاڑہ۔ تے اساں ویور ایں بہار شہر تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تے صرف ایں ولاگ دے پچھوں آئے سے انہاں بہاراں دے وچ۔ تے ویور، ایں علاقے آلو بڑا زیادہ رادھا پئے، تاں تہاکوں آلو ݙکھیسوں۔ تے اے میݙے نال کھڑے میݙا مسات، سپیشل ساݙے، اساں ویڈیو بݨاوݨ آئے سے۔ تے ہݨ ویسوں تہاکوں اپݨا کم کار ݙکھیسوں، جیڑھے جیڑھے طریقے اساں کریندے سے۔ ویور، ایں شہر وچ کافی زیادہ آلو ہن پئے۔ اے آلو سارے ایریا وچ، سارے علاقے وچ آلو رادھے ہوئے ہن۔ اے ݙیہدے پئے وے۔ اے ایں پلاٹ وچوں آلو سارے پٹے پٹے پئن۔ تے ساݙی جیڑھی مل کھڑی ہے، اے اتنا دور اساں آئے ودے سے ایں ولاگنگ دی خاطر۔ اے جیڑھی نظردی پئی ہے، اے مل ہے پئی ہے، ایلیویٹر وغیرہ۔ تے اساں ایویں سفر کر کے تے انہاں بہاراں وچ اپݨے ولاگ دی سٹارٹنگ کیتی ہے، تاکہ ساݙا ولاگ دا رزلٹ اچھا آوے، بیک گراؤنڈ اچھا آوے۔ تے ویور ساݙی محنت کوں ݙیکھ کے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنائے۔ تے پہلے اساں ولاگنگ کیتی رکھی ہے، تقریباً 3 مہینے میں ریگولر ولاگنگ کیتی ہے۔ تے ول ویوز گھٹ آوݨ پئے ڳئے، تاں ول میں ایں وجہ توں ولاگنگ چھوڑ ݙتی ہے۔ ہݨ ول میݙے دل وچ جذبہ پیدا تھئے کہ ابرار، ہݨ توں ویوز دے بارے نہ سوچ، ہݨ صرف ایہو سوچ کہ اپݨی پہچان بݨاوݨی ہے۔ تاں ایں وجہ توں میں صرف اپݨے شوقیہ طور تے کہ میݙا یوٹیوب چینل ہووے ہوندو، تے میں بس ہݨ ورک کرݨے، اے کائنی سوچݨا کہ میݙے ان ولاگ تے ویوز کتنے آندے پئن، ویوزاں دے بارے میں سوچݨا ہی کائنی۔ تاں اگر تہاݙا دل من گھنے تاں میݙے چینل کوں سبسکرائب کر گھنائے۔ اگر میری ویڈیو اچھی لڳے تاں، اگر اچھی نہ لڳے تاں نہ کرائے۔ تاں ویور، ڄلدا پیاں تے تہاکوں جیویں جیویں اساں کم کریسوں، تقریباً ٹائم تھیندا پیا ہوسی 12، 1 دا، کم ساݙا شروع تھیسی۔ 1، 2 وڄے اساں پھٹا شٹا لیسوں، جیویں جیویں کم کار کریسوں، او تہاکوں ݙکھیسوں ایں ولاگ وچ۔ پڄ آیاں مل دے اندر، جیڑھی مل وچ کم کریندے سے۔ اے سارا او مل the area ہے۔ تے اے ہے مونجی، جیندے وچ چاول نکلدن۔ تے ہیرو وغیرہ اساں ایندے وچ مریندے ہیں، اے ہوندا سنہا ہے پاݨی دی طرح۔ تے اے چاول ہن پئے، اے سنہے ہوندن پاݨی دی طرح، تے ول اساں ہیرو وچ مریندے ہیں، اے وچ بندہ ہیرو مریندا ودے۔ اے تہاکوں ݙکھینداں، اے کیڑھے طریقے سکدے مال۔ ویور، اے ہے ہیرو، اے بندہ مریندا ودے حبیب بھائی۔ اے ایں طریقے ہیرو مریندی ہے تے جیڑھے طریقے سکدے۔ اے اتوں والا مال تلوں تھیندا ویندے، تلوں والا اتوں تھیندا ویندے۔ ݙیکھو ذری ذری فرق ہی وچ نظردا پئے۔ اے سک ویسن، ایندے اندروں نکلدن چاول۔ اے ول مشیناں نکلدن، او تہاکوں نیکسٹ ولاگ ݙکھیساں کیئیں نکلدن چاول۔ اے گنجاں بجاں پئن، اے کچا مال پئے تھیا، اے تلے پکا پئے تھیا۔ اے ویور، اے ایں طریقے ہیرو ودی مریندی ہے۔ میں خالی بس چائی وینا۔ ویور، اے پھٹا، ایں پھٹے نال اساں مال کٹھا کریندے ہوندے سے، تے جیڑھے طریقے مال کٹھا کریسوں، جیڑھا مال پئے تھیا، تے ایں مال کوں کٹھا کریسوں۔ تے ہاں، اچھا لڳے تاں ول لائک کرائے۔ بریک لڳی ہے یا؟ ویور، اشفاق بھائی ہونی ہݨ مال کٹھا کریندے کھڑن۔ اے پھٹا لائی کھڑن، اے ایں طریقے پھٹا لڳدے۔ مال کٹھا تھیندا ویندے، اے لائناں بݨیاں پئن۔ تے میں پچھوں ایندے جھاڑو مریندا آنا، اے جھاڑو چائی کھڑا۔ اے ایں طریقے جھاڑو مریندا جیویں اجمیر بھائی ہوری جھاڑو مریندے کھڑے۔ اے سارا مال کٹھا تھیا پئے۔ اے مال اے پیا تے اور جھاڑو لڳا پئے۔ جتی لہا کے کم کریندے سے۔ چھکڑ، چھکڑ۔ اے سارا مال کٹھا تھیا پئے تے ہݨ میں جھاڑو مریندا کھڑا مانجا۔ اے جیویں تساں ݙیہدے پئے وے، اے سارا مال میں کٹھا کریندا کھڑا مانجے نال۔ اشفاق بھائی ہوریں پھٹا شٹا لائے، باقی ساری لیبر پھٹا شٹا لائے۔ تے ہݨ باردانہ کھنڈیندا وا تے باردانہ کھنڈا کے ول مال بھریسوں۔ رکشے تے پچھاں باردانہ کھنڈیندا ݙکھا۔ تے باردانہ کھنڈیندا وا تے زوم کر کے ݙکھا۔ کر ݙتے زوم۔ سارا ݙکھا کے بس۔ ویور، اے سارا مال ساݙی لیبر بھرے، اے لیبر کھڑی ہے، کماندی کھڑی ہے، اے بالٹی نال بھریندے مال۔ تے اشفاق بھائی ہوریں ٻوری سٹیسن، میں بالٹی مریساں۔ تے اے ساݙا کیمرہ مین ہے، ساݙی ویڈیو بݨیسی، اساں تہاکوں طریقہ ݙکھیسوں کہ اساں کیویں مال بھریندے ہیں۔ ایݙے آ وے۔ اتھائیں بݨا ویڈیو، اساں جیویں مال بالٹی نال بھرے۔ جھکا، جھکا کرے۔ چھوڑ کے مار جلدی جلدی بات ویڈیو بݨ رہی ہے یوٹیوب تے۔ چل، چل، چل۔ جھکا کر، جھکا۔ ایک منٹ بھروں۔ ہلے یار، ویڈیو آ رہی ہے۔ کیمرہ چلا۔ دوستو، اے ہے ساݙا ٹانکا مین۔ اے لیندا پئے ٹانکا، ایندی سپیڈ چیک کرائے۔ اے سارا مال بھرائی تھی ڳئے، ہݨ اتھے لڳدا پئے ٹانکا۔ ایں توں بعد تہاکوں اڳلا کلپ ݙکھیسوں پئے او کیڑھی شے کریندے۔ ویور، اساں کم کار کر کر کے تے ہݨ بالکل چمک چکے ہیں۔ ہݨ اشفاق بھائی دی ہݨ حالت چیک کرو تے ویڈیو دے وچ جیویں حالت ہئی، او وی تساں ݙٹھی ہوسی۔ تے ہݨ ݙیکھ وی آئی پی چمکیا کھڑے، میں آپ وی وی آئی پی چمکیا کھڑاں۔ ایہو کجھ ساݙا کم کار ہوندے تے ڈیلی دی ایہا ساݙی روٹین ہوندی ہے، جیویں جیویں تساں ایں ولاگ ݙٹھا ہے۔ تے امید کرینداں تہاکوں ساݙا اے ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں ساݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور کر گھنائے۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔